کوئٹہ، راجی مچی کیس، گوادر ءَ ناشرکاری ءِ گردودار ءِ آمید گس کوئٹہ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ آرگنائزر ڈاکٹر ماہ رنگ بلوچ، بی ایس او ءِ چیئرمین بالاچ قادر، بی وائی سی ءِ صبغت اللہ شاہ جی ءُ بی ایس او ءِ مرکزی راہشون ابوبکر کلانچی ءَ عمر قید ءِ سزا اشکنائینتگ۔ بلوچستان سرکار ءَ فیول کنزرویشن ءُ دگہ گیشیں کفایتی گامگیجانی ہلاس ءِ جارانک شنگ کتگ۔ سیکرٹری ءِ سروزیر اینڈ جنرل ایڈمنسٹریشن ڈیپارٹمنٹ ءِ نیمگ ءَ شنگ کتگیں نوٹیفکیشن ءِ ردا 10 مارچ 2026 ءَ نافذ کتگیں درستیں کفایتی بندش واتر زورگ بوتگ انت۔ مرکزی انجمن تاجران بلوچستان ءِ صدر عبدالرحیم کاکڑ ءِ چیردستی ءَ پیغام امن و اخوت امن ءِ تاجر کانفرنس برجم دارگ بوتگ۔ اے نیام ءَ مقررین ءَ گوشتگ کہ محرم الحرام امن، صبر، اتحاد ءُ بھائی چارہ ءِ درس دنت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں آؤکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم گرم ءُ ہشک بیت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 37 ڈگری سینٹی گریڈ، جبکہ قلات ءَ 32 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ ضلع ویسٹ پیپلز یوتھ آرگنائزیشن ءِ چیردستی ءَ پیسریگیں مزن وزیر ءُ جمہوریت ءِ علمبردار شہید محترمہ بے نظیر بھٹو ءِ 73می سالگرہ ءِ موہ ءَ یک پروقار مراگشے برجم دارگ بوتگ۔ امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، بجٹ ءَ عوامی فلاح ءِ واستہ ہچ وڑیں نوکیں چیز ہوار کنگ نہ بوتگ، چوشکہ بجٹ ءِ مزنیں بار وام ءِ سرا سود ءِ ادائیگی ءَ ہرچ بوگ ءَ انت۔ کراچی ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، 1000 ارب کلدار ءِ بجٹ سود ءَ ہرچ باں کہ ہمائی ءِ گیشتریں بار مہلوک ءِ سرا لڈگ بیت۔ پیپلز پارٹی ءِ رہنما سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ سینیٹ ءَ H I T, P T A, right of way بل سرجم ءَ پارلیمانی جانچ ءَ ابید منظور نہ بیت۔ متنازعہ I T بل ءِ درگت ءَ قومی اسمبلی ءَ چہ آؤکیں بل ءَ متنازعہ شق برقرار بوتگ انت، چریشی ءَ آ سینیٹ ءَ دارگ بوتگ انت۔ P T I chairman barrister گوہر ءَ گوشتگ، حکومت ءَ ہچ وڑیں مذاکرات نہ بوگ ءَ انت۔ پارلیمنٹ ہاؤس ءِ ڈن ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ، وزیر اعظم ءِ مذاکرات ءِ دعوت ءَ ویلکم کتگ۔ کراچی ءَ کلگ، نزلہ، تپ ءُ ساہ ءِ نادراہی ءَ گیشی بوگ ءَ انت۔ ماہرین ءِ ردا اسپتالاں نادراہانی کچ ءَ روچ پہ روچ گیشی بوان انت۔ حج ءُ عمرہ ءَ چہ واتر آؤکیں بازیں مردمانی تہا اے وائرس شنگ انت۔ سندھ حکومت ءَ 9 ءُ 10 محرم الحرام ءِ موہ ءَ 25 ءُ 26 جون ءَ چھٹی ءِ جار جتگ۔ جارانک ءِ ردا محرم الحرام ءِ نیام ءَ مجالس ءُ جلوس ءِ انعقاد پیش نظر تیوگیں ملک ءَ ہاسیں انتظامات کنگ بوگ ءَ انت۔ محکمہ موسمیات ءِ ردا پنجاب ءِ جتائیں ضلعاں راولپنڈی، مری، گلگت، اٹک، چکوال، جہلم، گجرات، گوجرانوالہ ءُ لاہور ءَ ہور ءِ گمان انت۔ شیخوپورہ، سیالکوٹ، ناروال، ساہیوال، خوشاب، سرگودھا، بھکر ءُ لیہ ہم ہور بوت کنت۔